وعلیکم السلام جی. کی نام ہے جی؟ محمد امتیاز. محمد امتیاز کیڑی منڈی تے آئے ہو؟ اتوار منڈی. اے کتے لگدی ہے؟ کینچی موڑ. کینچی موڑ رونا باد کولے. جی جی. اچھا تے جانور لے کے آئے ہو؟ جی بالکل. کنے جانور نے؟ 10 جانور. 10 جانور نے کیڑے؟ چولستان. چولستان نے. اچھا اچھا. بچے نے یا بچیاں؟ بچے. بچے نے. چیک کرواؤ جی. چیک کرواؤ. چیک کر لو. اچھا جی. اے بچہ کیڑی نسل دا ہے؟ چلو سن دیسی. سائی والے. سائی والے. جی. اچھا انی عمر کتی ہے؟ انی عمر ہے 18 19 مہینے. 18 19 مہینے. منہ چکی میں کھیرا. کھیرا منہ چے. قربانی تے دوندا ہو جانا. کی مول کر رہے ہیں دا؟ مول جی 3.5 منٹ وزن ہے دا. جی. بولے دا 70,000. 70,000 روپے. اچھا 70,000 روپے دا ریٹ ہے. اچھا کر لو ماشاءاللہ. اچھا جانور ہے. اور بھی دونوں جانور بکھانا. چینل نو سبسکرائب لازمی کرا جائے, بیل آئیکن کو پریس کرا جائے, لائک بھی کرا جائے, اگے دوستاں نال بھی شیئر کرا جائے. اے کڑی نسل دا جانور اے؟ بھی اپنا ہے. بالکل. چولستانی دیسی. جی. ان مڑا سائیڈ تے کرینا. اچھا اچھا. اے کیویں منہ چوں؟ اے دوندا ہویا ہے. دوندا ہویا ہے. ہو جاسی نہیں ہویا تاں. اچھا ہویا ہے. ہو جاسی. اچھا ٹھیک ہے. ان دی عمر کتی ہے؟ ان دی عمر ہے جی 22-23 مہینے. 22-23 مہینے. اچھا تے ان دا کی مول ہے؟ 80,000 روپے 4 من وزن ہے. انہاں دی کوئی پیار محبت ہو جائے. ٹھیک ہے ٹھیک ہے. اچھا اے بھی جانور اپنا؟ اے بھی اپنا. اے کیڑی نسل ہے؟ اے بھی چولستانی سر. چولستانی. جی اے بھی 4 من وزن ہے. 4 من وزن. منہ چ کس طرح؟ اے دوندا ہو جانا قربانی. دوندا ہو جانا قربانی تے. 22 مہینے دی عمر ہے. ٹھیک ہے 22 مہینے. سب قربانی والے بچے کڈن. قربانی والے. ٹھیک ہے. ایندا کی ریٹ ہے؟ ایندا سر 80,000 روپے. 80,000 روپے. جی ٹھیک ہے. جیڑی والا ہے چیک کرو جی. ایک کیڑی نسل ہے؟ چولستانی سر. اچھا اچھا. ایک اپنا اندا کی وزن وزن ہے؟ 3.5 من. 3.5 من. دوندا کھیرے. اچھا اندا وزن کتا؟ 3.5 من. 3 من جی. منہ چوں دوندا ہو جانا. دوندا ہو جانا. قربانی والا ہے سارے. سارے قربانی والے. اچھا اندا کی ریٹ ہے؟ 70,000. 70,000 روپیہ. جی 70,000 روپیہ. ٹھیک ہے اگے چلو جی. اچھا جی. اے گھر بیٹھا سدوانا چاہے کوئی مسئلہ نہیں. کارگو کر دو گے؟ ٹھیک ہے. اچھا اچھا. کیڑی نسل ہے جی؟ چولستانی. چولستانی. چولستانی نسل ہے. عمر کتنی ہوے گی؟ عمر تقریبا دوندا ہی ہے. دوندا ہے جی. اچھا تے کی ریٹ ہے اندا؟ ریٹ 85,000. 85,000 روپے. 4 من وزن ہے. 4 من وزن ہے. ٹھیک ہے 85,000 روپے ریٹ ہے. اچھا اے کیڑی نسل ویرا؟ اے سائیوال. سائیوال. اچھا اچھا اچھا. اچھا اب جوڑی دا کٹھا ہی دس دینا. اے موج کی مین والا؟ اے دوندا ہو جان کروانا. اچھا ٹھیک ہے. جوڑی دا کی مول ہے؟ میں تو اور مان 1,80,000. 1,80,000 روپیہ. ٹھیک ہے. 4 من وزن ہے. ٹھیک ہے. یہ بھی اپنے نے؟ یہ بھی اپنے. اچھا ان کا کی ریٹ ہے؟ ان کا 85,000 روپیہ. منہ چوں دوندا ہو جانا. دوندا ہو جانا. اچھا یہ بھی دوندا. ٹھیک ہے. کی ریٹ ہے؟ 85,000 روپیہ 4 من وزن. 4 من وزن. اچھا ٹھیک ہے. نسل کیڑی ہے؟ چولستانی. چولستانی. کلر باز. اچھا اچھا. کلر باز ہے ماشاءاللہ. اچھا جانور نے. اے کیڑی نسل دا ہے؟ چولستانی. ٹھیک ہے. ان کی ریٹ ہے؟ 95,000. 95,000 روپیہ. منہ چوں دوندا ہویا کھڑا. 4.5 من وزن. 4.5 من وزن. اچھا جی ٹھیک ہو گیا. ایک بار دوبارہ نال جانور دیکھ لو. اچھا جی. اچھا کر لو ماشاءاللہ. 10-12 جانور ہیں ٹوٹل. بھائی امتیاز اور کو کھڑے نے اپنا نمبر دسو. 0308. ہاں جی. 6053. جی. 450. 450 کے دا واٹس ایپ. واٹس ایپ. ٹھیک ہے. 24 گھنٹے چل سی. 24 گھنٹے. ٹھیک ہے. ٹھیک ہے جی.